اللهم صل وسلم وبارك على ومولانا محمد وآله وصحبه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك اللهم إني ضعيف فقومي، وإني مظلوم فأعني، وإني فقير فارزقني. صلى الله. درود شريف بلند آواز سان. مٿي اچو سائين. صلات شريف بلند آواز سان پڙهو. آواز ٿورو سنهو ڪريس ڀاء، بيس گهٽ گهٽ ڪريس. واليوم وڌائيس، ٽريبل ٿورو ڏئي ڇڏيس شارپ. صلات شريف بلند آواز سان پڙهو. الحمد لله آواز وڌائي. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء أهل سنته وشهداء محبته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز سان، عشق ۽ محبت سان، وڏي سڪ ۽ سوز سان، سهڻن جي سردار مديني واري سائينءَ تي، ان جي آل پاڪ ۽ اصحابن سڳورن تي سڪ سان صلات سڳوري پڙهو. صلي الله عليڪ يا رسول الله. جنهن کي محبوب جيترو پيارو آ، اهو اوتري عشق جو اظهار ڪري ۽ ڏاڍيان پڙهي. صلي الله. اڃا به سڪ سان ۽ وڏي آواز سان پڙهو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. هر ابتدا سي پهلي، هر انتها ڪي بعد، ذات نبي بلند هي ذات خدا ڪي بعد. توهان وري چئو سبحان الله ته مان سائين حافظ زاهد صاحب سان هٿ ڏئي. هي عاشقان رسول آهن. هي اچن ٿا ته مجلس ۾ مزو اچي ٿو ۽ توهان جو قرب آ جو توهان جي ڪري پري پري کان جماعت سڳوري آئي آ. اڃا جماعت کي اطلاع مان سمجهان ته صحيح نه مليو آ، نه ته توهان جي علائقي وارا وڏا عاشقان رسول آهن. ٻڌو، هر ابتدا سي پهلي، هر انتها ڪي بعد، ذات نبي بلند هي ذات خدا ڪي بعد. دنيا ۾ پوري دنيا ۾ احترام ڪي قابل هين جتني لوگ، مين سب ڪو مانتا هون مگر مصطفيٰ ڪي بعد. قتل حسين اصل ۾ مرگ يزيد هي، اسلام زنده هوتا هي هر ڪربلا ڪي بعد. تا حشر يه خيال ميري دل ڪا چين هي، ميري نجات ڪا ضامن. ميرا حسين هي. سنڌ جي سدا حيات صوفي شاعر اسان جي پياري پير ڀائيء حضرت شاهه عبداللطيف ڀٽائيء سر ڌناسريء ۾ محبوب سبحانيء کي هيئن عقيدت جو احترام، خراج عقيدت پيش ڪيائين، پير منهنجو بادشاهه ولي سڀ وزير. پير منهنجو بادشاهه. سائينء کي جاء ڏيو. او ابا هيڏانهن ٿي. توجه. پير منهنجو بادشاهه. ولي سڀ وزير. هلن حضرت پير ڏي فوجون ڪيو فقير. جو سنچو منجهه سرير سو غم گيلاني ڪاٽيين. نهايت ئي لائق صد عز و احترام ان پاڪ ۽ بابرڪت محفل ۾ شريڪ بزرگو، نوجوانو ۽ ننڍڙا نونهالو مسلمان ڀائرو، اسپيشلي جناب استاذ العلماء و ابو العلماء حضرت قبله مولانا مفتي محمد ٻگهيو صاحب ۽ عاشق رسول مجاهد دين و ملت جناب مولانا حافظ زاهد حسين رند نواب ولي محمد وارا ۽ اسان جا بزرگ هستي سائين مولانا حافظ لال خان لغاري ڏاهري صاحب ۽ حضرت قبله پير سيد عبدالحڪيم شاهه بادشاهه ۽ هن محفل جا باني ۽ مهتمم جناب سائين حاجي غلام رسول ڏاهري صاحب ۽ حافظ منور حسين صاحب ۽ ٻيا منهنجي محبوب جا عاشقو صادقو ان ڳوٺ جا رهواسيو ۽ آس پاس کان اوري پري کان آيل دوستو السلام عليڪم ورحمة الله. سڀئي چئو وعليڪم السلام. يار هٿ ته کوليو. هاڻي ويڙهجي نه ويهو مهرباني ڪيو. اوهان هڪ عظيم هستي جا پاڙيسري آهيو. جنهن جو نالو ئي مٺو آ. خطيب اسلام، خطيب عرب و عجم جناب حضرت قبله الحاج سائين نالي مٺو ٻگهيو صاحب رحمة الله تعالٰي عليه جا پاڙيسري آهيو. جيڏو ان جو نالو مٺو ٿس، تيڏا ان جا پنهنجا عزيز مٺا، تيڏو ان جو وري پاڙو مٺو آ. ان جي قرب جي، ان جي مٺاس جي ڪهڙي ڳالهه ڪجي. واهه عظيم هستي جا پاڙيسري آهيو، انشاء الله ڏکيو ڏينهن نه ڏسندؤ. الله ڪندو سدائين سلامت رهندؤ. ڪلهه سائين حافظ لال خان وٽ هياسي وري اڄ اوهان وٽ حاضري آ. سائين مولانا غلام مصطفيٰ ٻگهيو صاحب وري ويو بغداد شريف وري ان جي زيارت ڪري آياسي مبارڪ ڏئي آياسي وري توهان جو ديدار ٿيو آ. اسان اهو الله جي راهه ۾ پيا هلندا آهيون توهان کي دعائون ڪندا آهيون جتي ويندا آهيون انهن کي به دعائون ڪندا آهيون اتون دعائون حاصل ڪندا آهيون. تڏهن ئي ته الله سائين توهان کي به سکيو ٿو رکي اسان کي به سکيو ٿو رکي. ڇو ته دعا مؤمن جو هٿيار آ. مديني واري سائين فرمايو آ ته دعا مؤمن جو هٿيار آ. ڀلي هوڏهون الله ڏي پناهه مقابلي ۾ ڪلاشن ڪوف هجي، جي ٿري هجي، ميزائيل هجن، راڪيٽ لانچر هجن، بم هجن. اهي هٿيار گهٽ آهن. مديني وارو ٿو فرمائي رڳو هي هٿ کڻ ۽ رب کان گهر ته تنهنجو هٿيار هن کان وڌيڪ آهي. ۽ دعا عبادت جو مغز آ. توهان دعائون گهڻيون گهرو، اسان الله سائين کان دعائون گهرندا آهيون، رب ڪندو سدائين خوش هوندؤ آباد هوندؤ. هي توهان جا اڱڻ آباد هوندا، هي توهان جا ڳوٺ آباد، هي زمينون آباد، ٻچڙا آباد. الله ڪندو توهان جي مال ۾ رزق ۾ لکين برڪتون اينديون، دنيا آخرت جي ڀلائي اسان ۽ اوهان کي هٿ اچي ويندي. صلوات شريف بلند آواز سان پڙهو ته مان عرض ڪيان. سڀئي ڏاڍيان پڙهو صلي الله عليڪ يا. آواز وڌايس بابا. لائوڊ وارو به آواز گهٽ ٿو ڪري توهان به پنهنجو واليوم گهٽ ڪري ٿا ڇڏيو. دل جي حضور سان پڙهو صلي الله عليڪ يا. بزم آقا. سڀئي بزم معنيٰ محفل، بزم معنيٰ ڪچهري. هيء ڪنهن جي ڪچهري آ؟ مديني واري سائين جي. ڇو ته ان جو ذڪر ٿو هلي ۽ ان جي ذڪر ۾ ايڏو مزو آ، ٻڌاء ته ان جي محفل ۾ اڃا ڪيڏو مزو هوندو. بزم آقا سجائي بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين بزم آقا سجائي بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين. آني والو ادب سي بيٺو. سبحان الله. چئو ته سبحان الله. آني والو ادب سي بيٺو ڪيونڪه سرڪار آئي بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين. ٻيو مصرعو 2 ڪروڙن جو، توهان ٻه دفعا ته چئو سبحان الله. سبحان الله. اب تو خيرات ڊال دو آقا ڪب سي دامن ڦهلائي بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين بيٺي هين دل مدينه بنائي بيٺي هين بيٺي هين دل مدينه بنائي بيٺي. बैठे हैं। मुंहिंजा अज़ीज़ो भाउरो, अल्लाह तआला सूरह यूनुस जी आयत नंबर 62, आयत नंबर 63, आयत नंबर 64 जंहिंजो तर्जुमो तिलावत खां पोइ पेश थो कयां। पहिरियों अल्लाह जो क़ुरान ॿुधो, पंहिंजे क़लबनि खे वरी कलई करायो। अल्लाह तआला फरमायो, अला इन औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लज़ीन आमनू व कानू यत्तकून लहुमुल बुशरा फिल हयातिद दुनिया व फिल आखिरह ला तब्दील लिकलिमातिल्लाह ज़ालिका हुवल फौज़ुल अज़ीम। क़ुरान ॿुधो, सुकून आयो अलाए कोन्हे। हाणे तर्जुमो ॿुधो। अल्लाह तआला फरमायो, ॿुधो। आम इन जो ट्रांसलेशन कई वेंदी आहे ख़बरदार, छो त इहा आयत मशहूर आहे, अला इन औलिया अल्लाह। पर मां छो पढ़ी? तव्हां चवंदो लाड़काणे मां घुरायोसीं आलिम सगोरे खे, उन बि साॻी आयत पढ़ी। न, मां टे आयतूं तिलावत कयूं आहिनि ऐं ज़रूरु इन्हनि में मां मफ़हूम बि नओं पेश कंदुसि, तर्जुमो बि नए अंदाज़ में, पर क़ुरान त साॻियो ई आहे। अव्हां ॿुधो हूंदो त ख़बरदार, अल्लाह तआला थो फरमाए, ख़बरदार अल्लाह जे वलियनि खे कंहिं क़िस्म जो ख़ौफ़ न हूंदो ऐं न ई उहे ग़मगीन हूंदा। पर ख़बरदार जी जाइ ते तफ़सीरनि जी रोशनीअ में हीअं बि तर्जुमो कयो वियो आहे त ॿुधो, ऐलान थींदो आहे, या चइबो आहे ख़बरदार, या चइबो आहे ॿुधो, ऐलान ॿुधो, आम ऐलान ॿुधो, मञण वारा बि ॿुधो, न मञण वारा बि ॿुधो, मर्द बि ॿुधो, औरतूं बि ॿुधो, जानवर बि ॿुधो, दरिंदा परिंदा चरिंदा ॿुधो। मौला छा ॿुधऊं? रब फरमायो, अल्लाह जे वलियनि ते न कंहिं क़िस्म जो ख़ौफ़ हूंदो, ज़मान इस्तिक़बाल आहे, न वरी उहे कंहिं क़िस्म जे ग़म में मुब्तला हूंदा। मुंहिंजे रब करीम ॿी आयत में फरमायो त जन ईमान आंदो ऐं हमेशा परहेज़गार रहिया, लहुमुल बुशरा, उन्हनि जे लाइ दुनिया में ख़ुशख़बरी आहे ऐं आख़िरत में बि ख़ुशख़बरी आहे। ऐं रब थो फरमाए त ॿुधो, अल्लाह जे ॻाल्हियुनि में, अल्लाह जे कलमनि में कंहिं बि क़िस्म जी तब्दीली न थींदी आहे ऐं इहा ई वॾी कामयाबी आहे। ऐं मुसलमान भाउरो, अल्लाह तआला फरमायो त जेके मां अल्लाह जा वली आहिनि, जेके मुंहिंजा दोस्त आहिनि, उन्हनि खे न को ख़ौफ़ हूंदो आहे न वरी उहे ग़मगीन हूंदा आहिनि। कंहिंजा दोस्त? ٿورو ڏاڍيان ڳالهايو. الله جا دوست واقعي انهن کي خوف نه هوندو آهي. قرآن قرآن سچو آهي پر منهنجا ڀائرؤ ڪڏهن ڪڏهن ولين تي به خوف ايندو آ، غم به هوندو آ، ڇو ته توهان ولين کي ڪڏهن ڪڏهن ڏٺو هوندو ته اهي خوف واري حالت ۾ به ملندا، غمگين حالت ۾ ملندا، ڇو ته مديني واري سائينء جو جڏهن فرزند ارجمند سيدنا ابراهيم محبوب جي ڇاتيء سان لڳل آ، هي جهان ڇڏي پيو. ان مهل منهنجي محبوب جي اکين مان لڙڪ وهن پيا يعني غم واري حالت هئي، اکين مان آب جاري آ. ۽ پاڻ فرمائن پيا، اي ابراهيم! تنهنجي جدائيء ۾ منهنجي دل غمگين آ، پر او پٽ ابراهيم تون وڃين ٿو، پر ڳالهه ٻڌ، منهنجي دل ۾ غم آهي، پر لفظ زبان تي اهي نه ايندا، جن سان منهنجو رب ناراض ٿئي، لفظ زبان تي اهي ئي ايندا، جنهن سان منهنجو رب هميشه راضي رهندو آهي. هاڻي غم ته آيو، سمجهو ٿا، مديني واري سائينء جي ظاهري عمر مبارڪ جا آخري لمحا هيا، اما خاتون جنت آئي منهنجي محبوب ڪن ۾ ڳالهه ڪيس. ابا هيڏي خيال آهي ئي ڪونه، مان اجائي ويٺو ٿو مغز هڻان توهان سان. مان چيو ته وڃي ڪو علمي ڳالهيون ڪنداسين ته توهان دل سان ٻڌندؤ. سبحان الله. هتي دعا کپي توهان جي. سڀئي پڙهو صلي الله عليڪ يا. حبيب الله ظاهري خوف ٿو ٻڌايانو اما خاتون جنت ٻڌي هوندؤ منهنجي محبوب جي پياري ۽ پاڪ نياڻي آ. سبحان الله ته چئو. هي سڀ سيد راشدي هجن، بخاري هجن، ڪاظمي هجن، جيلاني هجن، اهي سڀ سيد ٻچڙا منهنجي اما خاتون جنت جا اٿو. عاشق چيو آ جناب فاطمه زهرا مين تيري شان تون صدقي جناب فاطمه زهرا مين تيري شان تون صدقي تيري در دا جو نوڪر هي تيري در دا جو نوڪر هي مين هون دربان تون صدقي. هٿ کوليو منهنجا ڀائرؤ، اما خاتون جنت منهنجي محبوب جي ويجهو آئي، ڪن مبارڪ ۾ ڳالهه ڪيائونس ته اما فاطمه روئي ڏنو. وري اما فاطمه کي محبوب چيو، پٽ ڪن مبارڪ هيڏي ڪر. منهنجي محبوب ڪن مبارڪ ۾ ڪا ڳالهه ڪيس. وري اما فاطمه کلي ڏنو. جڏهن ڳالهه پوري ٿي، ان کان پوء اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها اما فاطمه الزهرا کان پڇا ڪئي ته او اما، او نبين سردار جي پاڪ نياڻي، ٻڌاء ته توهان کي محبوب ڇا چيو جو رنؤ؟ وري کليؤ. او امان ڪو راز ٻڌاء. امان چيو ته او جيجي اهو منهنجي ۽ بابا جي وچ ۾ راز آ. امان عائشه چيس پٽ ڪجهه ته ٻڌاء. مديني واري سائينء جي نياڻيء چيس ته او امان عائشه او مؤمنن جي ماء! پهريون بابا چيو ته فاطمه مان وڃڻ وارو آهيان. هاڻي تنهنجي ۽ منهنجي جدائي آ. منهنجي اکين مان پاڻي هليو آيو. مان روئي ويٺس. جڏهن رنم ته پاڻ ڪن ۾ سڏ ڪري چيائون ته او فاطمه غم نه ڪر سڀني کان اڳ ۾ تون مان محمد سان اچي ملندينء. او پٻجي وارو! جڏهن منهنجو محبوب غم جي ڳالهه ڪري ته امان فاطمه روئي ويهي. معنيٰ ته غم انسان تي الله جي ولين تي به ڪڏهن ڪڏهن ايندو آ پر هتي جيڪو الله اعلان ڪيو آ اهو ان جي لاء آ. بزرگن فرمايو آ ته جڏهن الله جي پيارن تي، نبين تي ۽ ولين تي استغراقي حالت ايندي آ ته اهي بي خوف به هوندا هن ته غمگين به نه هوندا هن. ڳالهه سمجهه ۾ آيو الائي نه؟ الله جو رحم لقمان تنهنجي مٿان ان وقت ۾ ٿي ويو. ان جي ڪري مان هي ڪونه به معاف ڪيم يا 1600 سال زندگي ان هڪ گهڙيء ۾ مان تنهنجي ڪامياب ڪري ڇڏيم. خدا جي مخلوق تي رحم ڪرڻ ايڏو الله تبارڪ و تعاليٰ کي پسند آهي ته ان شخص ان کي چيو، ان چيو الله تبارڪ و تعاليٰ ان سئو خمرن کان وڌيڪ ان جي رحمت. مؤمن ٻانها آهن، جيڪي نه نبي آهن، جيڪي نه شهيد آهن. پر انهن جو الله وٽ ايڏو ته رتبو هوندو جو نبي ۽ شهيد به انهن کي ڏسي وه واه وه واه ڪندا. هٿ مٿي ڪري چئو سبحان الله. اڄ کون پوء هٿ ڪاڏي ڪندين؟ هي الله جي راهه ۾ ڪجهه استعمال ڪر. هي قدم مليا ٿي الله جي راهه ۾ کڻندو ڪر. مسلمانو! هيء زبان ملي اٿئي الله جي پاڪائي بيان ڪندو ڪر، هن سان توبه ڪندو ڪر. هي اکيون مليون ٿي الله وارن جو ديدار ڪندو ڪر، ابي امڙ جو پيار سان منهن ڏسندو ڪر، مقبول حج جو ثواب ملندو آ، هنن اکين سان قرآن ڏسندو ڪر ۽ هنن هٿن کي الله جي رسول جي تعريف ۾ ائين بلند ڪندو ڪر اهي سڀ عضوا قيامت جي ڏينهن تون چپ هوندين اهي عضوا تنهنجي لاء شاهدي ڏئي جنت ۾ پڄائيندا. سبحان الله ميلاد مصطفيٰ ڪي محفل سجا رهي هين ميلاد مصطفيٰ ڪي محفل سجا رهي هين ذڪر نبي ڪا صدقه قسمت جگا رهي هين ميلاد مصطفيٰ ڪي. محفل سجا رهي هين ميلاد مصطفيٰ ڪي محفل سجا رهي هين ميلاد مصطفيٰ ڪي محفل سجا رهي هين. ٻڌندا هلو موضوع ڊگهو آ. اي منهنجا ڀائرو! سهڻي سيد عبدالقادر جيلانيء جا عقيدتمندو! امير المؤمنين حضرت عمر بن الخطاب چيو ته ائين مديني واري سائينء سان ويٺا هئاسي. पाण फरमायो त मुंहिंजी उम्मत में के अहिड़ा माण्हू बि आहिनि जेके न नबी आहिनि न शहीद आहिनि, पर अल्लाह वटि हुननि जो इहो रुतबो आहे जो उन्हनि खे नबी ॾिसंदा, शहीद ॾिसंदा त वाह कंदा, तहसीन पेश कंदा। मदीने वारे फरमायो त उन्हनि जी ॿी बि निशानी अथव त उन्हनि जा मुंहं मुनवर हूंदा, उन्हनि जा चेहरा चमकदार हूंदा। अल्लाह जे नूर जे मिंबरनि ते वेठल हूंदा ऐं आयत सगोरी ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून जो ही तफ़सीर मदीने वारे ॾाढो भलो कयो आहे। मां पंहिंजो तफ़सीर नथो बि कयां, कंहिं किताबनि जो नथो कयां, मदीने वारे साईं ही तफ़सीर कयो आहे त जॾहिं माण्हू ख़ौफ़ में वरितल हूंदा त उहे ख़ौफ़ खां आज़ाद हूंदा, ऐं जॾहिं माण्हू ग़मगीन हूंदा त उहे ग़मगीन न हूंदा। असाबनि अर्ज़ कयो त या रसूल अल्लाह, उहे कहिड़ा माण्हू आहिनि जेके न नबी आहिनि न शहीद आहिनि, न वरी ख़ौफ़ ज़दा हूंदा, न ग़मगीन हालत में हूंदा। मदीने वारे उन वक़्तु मदीने में हीअ आयत पढ़ी हुई, अला इन औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। सम्झ में ॻाल्हि आयो अलाए कान। ईमान बि शर्त आहे, परहेज़गारी बि शर्त आहे। तव्हांखे ख़बर आहे त दिलबर दस्तगीर जो बाबा सैयदना मूसा साले जंगी दोस्त भुल में सूफ़ खाई विधई, वञी उन बाग़ जे मालिक खां ख़िदमत कयईं, उन जे बाग़ में वियो, हुन खां माफ़ी वरितई, हुन शर्त शराइत रखिया। एॾी परहेज़गारी जो हिकिड़ो सूफ़ खाधई, सो बि लुड़ंदो पए आयो। बाग़ सूफ़नि जो आहे, हिकिड़ो सूफ़ हूअं ई पाणीअ में लुड़ियो पए आयो, उहो खणी खाधई, पोइ बि हया थियुसि। बाग़ जे मालिक हज़रत अब्दुल्लाह सोमई ॾे वियो, हुन खां वञी माफ़ी वरितई, ख़िदमत केतिरा साल कयईं, पोइ हुनखे माफ़ी मिली आहे। ऐं मुसलमानो, इहा परहेज़गारी आहे, इहो ख़ौफ़ ख़ुदा, इहा तकवा। ऐं तकवा इनखे बि चइबो आहे त जॾहिं सन 61 हिजरीअ में मुंहिंजो मौला हुसैन करबला वारी सरज़मीन ते पुॻो, पंहिंजे बचनि जा तंबू हणायईं, हाणे उते पुछा करायईं त अबा हिन ज़मीन जो नालो छा आहे? चयो क़िबला हिन ज़मीन जो नालो करबो बला आहे। पाण चयऊं त हीअ ज़मीन असां ख़रीद कंदासीं। हुन ज़मीन जे मालिक खे घुराए पाण फरमायूंसि, अदा हीअ ज़मीन असांखे ॾे। हुन चयो, साईं तव्हां किथां जा आहियो? चई, असां मदीने। वाह मदीना, वाह वाह मुंहिंजे महबूब जा मदीना। मदीने मां जॾहिं हुसैन मोकलाणी कई न, इहा टॉपिक ॿुधे न, न ॿुधी सघंदे, इहो वरी कंहिं ॿी साथ में अर्ज़ इहो करिणो आहे त मुंहिंजे मौला हुसैन चयो, बाबा ही ज़मीन ॾिसई काथूं जा आहियो? पाण फरमायो, मां मदीने जो आहियां। क़िबला जो नालो मुबारक, मुंहिंजो नालो हुसैन। अल्लाह साईं तव्हां मौला अली जा फर्ज़ंद। ها ادا. امان فاطمه جا ٻچڙا. ها ابا. قبلا! توهان رسول الله جي ڪلهن جا سوار حسين توهان آهيو. ها واه واه. عاشق چيو آ. روئي ويهي. معنيٰ ته غم انسان تي الله جي ولين تي به ڪڏهن ڪڏهن ايندو آ، پر هتي جيڪو الله اعلان ڪيو آ، اهو ان جي لاء آ. بزرگن فرمايو آ ته جڏهن محمد مصطفيٰ ڪو ناز هي. اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي. اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي. اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي. هي ٻيو مصرعو به ته ٻڌ. سائين نالي مٺا سائين فرمائيندا ته ٻيو مصرعو آ 2 ڪروڙن جو، توهان 2 دفعا چئو سبحان الله. ۽ منهنجو حقيقت پڇو ته هميشه اهو عمل رهيو آ ته مان ويل بزرگن کي ياد ڪرائيندو آهيان، انهن جون به ته خدمتون آهن. هي ٻيو مصرعو ٻڌوس، ٻڌندؤ؟ سجدي تو سب ني ڪيي اس ڪا نيا انداز هي. مان شعر به پنهنجي انداز سان پڙهندو آهيان. سجدي تو سب ني ڪيي اس ڪا نيا انداز هي. اري اس ني وو سجده ڪيا جس پر خدا ڪو ناز هي. اس ني وو سجده جس پر خدا ڪو ناز هي. سائين اس ني وو سجده ڪيا الله الله. امام حسين ان زمين.